عطا لاشاري صاحب، عبدالوهاب خليل چانڊيو صاحب، رزاق سهتو صاحب، عابد نظر صاحب، ڊاڪٽر شير مهراڻي صاحب. دوستو تقريرون يا ته سياستدان ڪري سگهندا آهن يا استاد ليڪچر ڏئي سگهندا آهن ڪلاڪ ڪلاڪ جو. سو اسين شاعر ماڻهو ٻه لفظ ڳالهائڻا هوندا يا شعر پڙهڻو هوندو ته پڙهي وينداسين. عبدالغفار تبسم، پهرين ڳالهه ته مان اها ڪيان تنهن عشق کي شاباس جنهن محبتي ميڙ ڪئي. سائين عبدالوهاب صاحب جي مهرباني آهي جو هي سڀ گڏايا اٿئي دوست گڏ ٿيا آهن. هڪڙي ڳالهه دوستو ته چيڪي مٽيء مان ڪنڀر هر قسم جو ٿانء ٺاهي ويندو آهي. ته شاعريء جون جيڪيون به صنفون آهن، سائين عبدالغفار تبسم سنڌو درياهه جي ڪپ تي لاڙڪاڻي جي ويجهو رهي ٿو، جنهن جي چيڪي مٽي آ، جنهن ۾ شاعري جا اهي ئي رنگ آهن.